انسان تو خسارے میں ہے، انسان تو برباد ہے۔ پل بننا انسانیت ہے، انسان کی فتح ہو گئی۔ موٹر وے بننے نال انسان انسان بن گیا۔ روٹیاں پہلے ایک کھاندا سی تے دو کھان نال بندہ انسان بن جاتا، وہ تے حیوان بھی چارہ روز کھاندے۔ قرآن کہندا ہے انسانیت خسارے میں ہے، کامیابی کس میں ہے؟ الا الذین آمنوا وعملوا الصالحات۔ انسانیت کی بات کرو، قرآن انسانیت کو تو خسارے میں کہتا ہے، اسلام کی بات